بنا روح تعب بنا هايدك هاي تلعب بنا هاي تلعب بنا هاي تلعب بنا امشي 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 ماشي امبورطون بور نو سي بليز امبورطون سي لا كويزيون الحمد لله كنا نتحسن الفريق وفي تحسن لا شاز دو ترافاي نخدموها ان شاء الله كنا نقولوا كيما هكاك في لافونسي هذه سيرتو نيفيتي ولا سيرتو لي لي بليسي اون بليس لي كيما شفنا اليوم حبابي تكليس لي سا سي لي ماتش اميكو هادو ما سي مع لا شاز دو ترافاي سي ديفيسيل باش الجوار تيكريزي دونك لو بليز امبورطون بور نو سي ايفيتي لي كونو لي بليسي اون بليس سي راترابيو Les joueurs les deux, je suis en retard pour la préparation. C'est le moment de cas où nous allons dire je suis à sacrifice. Alhamdoulilah, c'est mon rôle. Moi, je suis à dire qui m'a aidé le moderb. Alhamdoulilah. Mal moderb, ça marche bien. Alhamdoulilah, c'est le programme de Abu Dharo. C'est le maximum. Nous avons des anciens staff. Nous regardons ce qu'il y a nos premiers ou le programme qui est sur le terrain le programme théâtre aussi au maximum qui maintenant nous sommes à Berlin chez nous bon on a réussi on a dit le stage normalement on a qu'une la réussite théâtre Tarbos درنا مقابلة حبينا نجيبوا دي جوار جايين جديد جايين جديد للفريق رانا ساتيسفي من هذا اللعبه ما قدموه الشباب الله يبارك ما شاء الله الحراشية بقوة وعدلتنا جهنم اليوم فاللاعب أصبح